مقاوی ورکی چی دا بولیسی کل دو نکیزی چلی کنم زفل اگورم دیر زیاد خبکان لازی نو دا با کوشش کوئی دا موعدہ کوئی چنن نماز برنی سپیڈ ہو رہی نمو ہوئی انشاءاللہ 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 وعدہ دور اور ہمت میں انشاءاللہ کتی جن کو عطا سوائے چلی بسر ہوئی گا اور سنگا جسی عطا سوائے چلی کنم چی چرتا بڑی بیوزر اناس دی نو سیٹ دی آمد عطا سوائے چلی سیٹ بیلوا چو علی رسر سم میں انشاءاللہ عطا سوائے چلی کنم کتی رہی گا انشاءاللہ نو زور دور مشکولی دین علاوہ درشید خان مطالق آزم عطا سوائے بچے یو خف عمری شیئر کم عطا سوائے قتلی بھی لکر رشید خان خوزمین الحمدللہ عطا سوائے افیسر دی کیم بینا اللہ پاک اپنے دی پولیس ڈپارٹمنٹ چی مو فخر کو بھی عظیم سرمایہ دا لکیم بیٹی بی پولیس نو سمرا چیزو دی شکریہ دا کم باز را غرفاز نشتا دا میڈم سمرا زمون کا مندری را بلی دلتا تا سو بچے کتلی تقریباً یا افتر لس را زمان کی دے ایتن چی دا شفکا دا چاہ صدی دی یا ویڈیو ویڈیو چی ہو پس سوشل میڈیا مانی بتا سو طول کتلی اگا ماشون دا الحمدللہ اللہ پاک رشید کا جو ذریعہ جو را کلا سمرا غریب خلقو داغی والد سے چکم دے بیمارو پر کٹ کی پرو تو دا مدن سے ذریعہ نوا اور تاسو مرو اپنو تاسو قتل ہی کرنے پیتا تاکہ رشید خان دے چا اللہ پا چکم دے دیتی کو واسطہ باندے دیر دا سے معذور خلق دیر دا سے غریبانان خلق دیر دا سے غریبانان خلق چیز وصلے بھی اللہ پا کو قدر وصلے جوا دے نو رشید خان کو دا پولیس چھے پولیس ڈپارٹمنٹ علاوہ یو انسانی ہمدردی زلو ساتن والا انسان ہم دے نو زو آگی تا یو روپیس ہم کو چی زمان پا دی علاقہ باندی ہم دا چی معذورہ خلقشتا ہم دا چی غریبان خلقشتا چی آگی ہم دیر غریبانان دی موکینڈ دیتا آگی دا پا رکھا شکتا مات کولی شی زبا انشاءاللہ در سرم زمان مشاران بھی در سرم زمان دے علاقی اس پر گیر بھی در سرم انشاءاللہ مم مکمل کوپریشن مکمل تاہر انشاءاللہ تا سرکو نو آگی دا پا رکھا انشاءاللہ دی تا سر اقدامات کوئی انشاءاللہ پاکھر آگی دکتر آفیسر دا میڈم سمر ٹیم چی دیر آگلی دی سمر مشاران آگلی دی ایو جہان مننا اللہ پاک ہم خوشحال و بار دارا دیر میرے بانی